ادا شمارا وش بی، اگاں نہ شمارا گنجائش نیست چدا چہ در نیاگ ءِ؟ مارا وش بی۔ منی اشکنگ ءِ مطابق منی یک پیرکے چوناہا چہ ماشکیل اتکا۔ آئی نام بوتا الہار۔ ادا اتکا، واجہ نظر محمد منی پت نام ایں، واجہ گمتل منی پیرک نام ایں، عزیز ہوں منی پیرک ایں، عزیز پت الہار ایں، الہار چہ ڈنا اتکا۔ ادا سانگے کتگے آزاتیں مچ مگوشیں، مئے جوکانی شہر ءَ کمو ہما دیم ایں۔ آزاتیں مچی اشوں گوشتگ انت و پدا آخری ٹیم با منی پیرکا گوشتگے عزیز آزاتیں مچی، اے ہوں مارا ہست انگو مئے توکا۔ ما و اے ٹیم با کہ منا ہوش کن، نوان و پیسرا آباد بوتا۔ چہ منی گوشا چہ پیسر۔ او اے ٹیم با کہ ما لڈتا ودا نوان و آتکگے۔ اے ٹیم ما منی عمر تقریباً 8 سال بوتا۔ پیسرا کجا بوت نوان؟ نوان و پیسرا اے شہرانی سرا بوتگاں، جوکان، کلگی، آزاتیں مچ، کمبی کلا، اے علاقہ شہر بوتگاں نا۔ بازار ہمے شہرانی سرا بوتگاں و پس اش بوتا، پسانی وتی، مطلب، او مالاں چکرتگاں، پساں چو جیسے مئے کوہ بلوچ بازیں وقتاں چو مئے ہوشا چکرتگاں۔ بلے مئے منا چا کہ ہوش کن، اے پسے و اے وڑیں چیزے، مطلب، مردماں وتی گیشتر بہا کتگ و ادا آتکگاں۔ آ مردم کہ پس بوتا، آ ادا نیاتکا۔ پس مارا ور رمگی پس بوتا، ما بہا کتا، نوں لڈتے ادا آتکگیں۔ ادے آئی وجہ؟ وجہ اے بوتا کہ ما پس و نے، مطلب نوں لڈ و بوج ہوں نہ بی، پس کہ ترا نے دلوت نے تو وسرا و لڈ بوج نہ کنے نا۔ و ظاہر ہے تو زیاد زیاد شہر سرا نندے۔ نوں ادا کہ ما وجہ، مئے وجہ و خیر باز بوت کنن، بلے وجہ اے بوتا کہ اصل گپ اش کہ خلیج پچ بوتگاں، مہلوک ڈنا شتا نا۔ منی وتی سے برات ڈنا بوتا، مسقط، بحرین۔ نوں پت کماش بوتا، ما گونڈ بوتگاں۔ پتا استیں، آ برات کہ منی پساں بوتا، آ شتا دبئی ءَ۔ پس بوتگاں یلا، پتا چیزے وہدا شوانگے داشتا۔ پدا نبی نہ، مطلب شت جند تک مالا سنبھال، نہ سنبھالی نبی۔ پژمان ایشی کہ ادا پژم مطلب حاجی نوران دا آورتا چہ کراچی ءَ۔ و ادا داتگنت پدا ایرانی سیٹاں۔ منا اشتری بوتا ترا آئی ءَ اشی ءَ مطلب ما اشترانی سرا برتگنت اش۔ و منی اندازہ اش انت کہ کرا یک ٹیمے اشتری بوتا 15 روپیہ، اے ٹیما کہ منا اشکاں 25 یا 20 روپیہ کرایہ اشتری بوتا تاکہ دزتا۔ و باز مردماں مطلب اشتر زورگ نہ بوتا، 200 300 کلدار کئی کرا کہ اشتری بزوری۔ 200 300 بلاہیں گپے بوتا نا۔ اے کجام زمانگ؟ اے زمانگ ءَ مطلب چو کڈ گوشاں، پتہ صحیح ہے، من تاریخ معلوم نہیں نا، بلے اے 73، 72 ءِ گپاں من جنگ آیاں۔ آ وھد ءَ ہمے بوتگ کہ ایرانی ادا اتکگاں، چیزا چہ آرتش برتا، شکرش برتا، مرچاں ما چہ ایران ءَ زورگ ءَ ایں، بلے آ وخت مئے وخت ءَ نہ۔ آ ٹیم بے گپا کہ من جنگ ءَ آں، ایرانیاں چمدا ہر سرا آرت برتا وتی واسطہ اتکگاں۔ و ادا بازیں انچیں مردم بوتگاں کہ ادا آرتشون داتگاں بہا ہمے سیٹاں۔ پدا دیما دو سپاہی راہ داتگ بگرے۔ آؤ، اے سسٹم ہما وہدا شروع بوتا، شما گونڈین ئے۔ اے بے ایمانی ہما ٹائم شروع بوتا، یا نوں نہ۔ ہاں۔ اے سپاہی لیویز ءِ بوتگ؟ لیویز ءِ، لیویز ءِ، لیویز ءِ۔ ہاں۔ او چہ لیویز ءَ چہ مئے ٹائم ءَ نوں لیویز ءَ، بلے چما پیسر مکران ملشی بوتا۔ منی زندگی توکا ما 7 سال باہر نشتگاں۔ 7 سال بعد پدا ما پنش کتگ اتکگاں۔ اچھا۔ او، اللہ مہربانی بوتا چہ اللہ داتا ما وارتا۔ ادا نہ بوتا چشے، ادا ما ہم پیسرا گپ جت کہ یکے پسے بوتا، یکے مچے ڈگارے، ادا کار ہمے بوتا۔ آخر ہمے پژمے سلسلہ بو چیزے وہدا، اے ہر کسا نرسے کہ اشترے ضرورتا۔ اشتر ہر کسا زرت کو نہ کو۔ بلے وجہ اے ٹیمبا کہ ما باہر نہ رہیں، اے بحرین حکومت ءَ 3 روچے ویزا پچ کتگ ءَ۔ اچھا، 3 روچے۔ سے نہ باں، چار باں، 48 گھنٹہ چنچو بی۔ 48۔ دو شپ دو روچ باں۔ 48 گھنٹہ۔ پرچا اے مردم ءِ ضرورت ءَ۔ گڑا مئے مردماں مارا حال دبراتاں کہ بھئی بحرین پچے انچو ٹیمبا تا انچکا، یعنی ماہ 2 ماہ واسطہ پچے شما کائے۔ اے کجام زمانگی؟ اے سنہ 79۔ 79 ءَ ما شتاں کراچی ءَ، پدا 80 ءَ ما بحرین ءَ ایر کپتگاں، سنہ 80 ءَ۔ چدا چہ کراچی ءَ چنچو روچ لگتا آ زمانگ؟ چدا ما 3 روچ۔ چی ءِ سرا سفر کتا؟ ٹرک ءَ گا۔ اچھا، ٹرک بوتا۔ ہاں۔ ہاں۔ ٹرک بوتا۔ اودا کہ ما شتگیں، اودا نوں پدا ساما سرکار ءَ پدا ذرا وت ماہی ویزا وت پدا وتی حوالہ چہ تر داتا۔ پرچا اے مردم ءِ ضرورت بوتا نا۔ جیسا مشکت ءَ بھرتی کن، چون اتکا بھرتی کتا مردم شتا۔ آئی ءَ نوں چدا مردم 48 گھنٹہ واسطہ لوٹائینتگاں، اودا پدا ماہے 2 ماہے واسطے ویزا داتا۔ نندگ ءِ اقامہ داتا مطلب۔ ما چدا منا چون ءَ براتاں گو تو میا، بلے من شوکات من گو رواں ءَ پر چکری جناں۔ من گو رواں، پتا ماتا بس کر مرو تو۔ برات ہمودا تو مرو۔ من گو رواں چکری جناں۔ من کسان تا من کلے بروت چو ابوظہبی ہموشا انگن گیشتر بروت من کمتر تا۔ جند و منی پہلوانی ءَ۔ ما شتیں۔ ما سک باز مردم مئے علاقے شتا ہمے ٹیم ءَ۔ سن 80 ءَ سک باز مردم مئے اودا۔ ما اودا کشتیں، اودا مارا پدا بھرتی کو پولیس ءَ۔ اچھا۔ 3 ماہ ما پریڈ کو، پولیس ءِ پریڈ وش ایں۔ ما 7 سال نشتاں، پدا ما یلہ دات۔ نشتاں و یلہ چیا دات؟ یلہ وش نہ بونا۔ دگرے ملک وش نہ ایں قربانا۔ چو نہ مردم گوشی ما رواں نا۔ ما و آ ٹیم ءَ نزاں بلے دگرے ملک بلوچی گوشن پہ بادشاہی وش نہ ایں، واقعی وش نہ ایں۔ ناکام، ناکام مطلب مردم با۔ وتی ملک ءَ چی ہا؟ ہچ نی بلے انگا وش۔ وتی ملک ءِ شیرکنی دگرے۔ بلے ہاں، یک مردم یا کسی ءَ کہ در ملک نہ دیتا، آ سمجھی وش ایں۔ کسی ءِ نظر ءَ گوستا، من خیال ءَ آ پدا نہ گوشی در ملک وش ایں۔ مجبوری و انچیں چیزے۔ ہاں۔ مئے بلوچاں مسکت ءَ وتارا کوشارینتا۔ بلوچانی قبرستان اودا برابر ایں۔ بلے دگر ملک ایں نا۔ منی، مئے گیشتریں وجہ اے بوتگ کہ منی مات پتانی خواہش بوتگ کہ ما کستریں چکا وانینیں، ادا اسکول بوتگ، پرائمری سیکشن ءَ تک۔ اے انو مڈل بوتگ، مطلب اولا پرائمری سیکشن ءَ بوتگ۔ انو چند سال، 3-4 سال بی مڈل بوتگ۔ اے نوں مردمانی ہما وتی نمائندہانی ذمہ داری بوتگ۔ نمائندہ ادا اللہ ءِ مہربانی بوتگ، چونیں شریں دیما نیتکا نا۔ چہ ملک ءَ، میتگ ءَ، علاقہ ءَ نمائندہ کوشش کناں۔ نمائندہ چوشیں نہ بوتگ کہ آئی دلگوش گوں مہلوک ءَ بہ بی۔ انچیں بوتگ کہ دلگوش گوں وت بوتگ نا۔ ہمے وجہ چہ ترقی نہ بوتگ مطلب ادا۔ ماسٹرانی پوسٹ ہستاں، ادا باز چیز پوسٹ، باز نوکری ءَ، بلے ایشی کہ ادا نمائندہ ءَ ظاہر نہ کناں۔ منی و عام مردم گپ ءَ کس گوش نہ داری نا۔ شما و گندگا ئے، شما ہمے ملک ءِ مردم ئے۔ ادا کہ روڈ نیست، من نشتگاں، مطلب ظاہر ہے ادا ہر وقت تازہ چیز من نہ رسیناں۔ اگاں مریض باں، منا گاڑی نہ رسی، انچیں ٹیم بی۔ انو اللہ مہربانی کلنڈوکے اوشتاتا، بلے انچیں ٹیم بی کہ ہمے کلنڈوک نہ بی۔ بلے اللہ پاک وت انسان ءَ کجام جاگہ کہ ٹہینی نا، ہما جاگہ آئی مسئلہ ہمودا وڑے نہ وڑے حل کن نا۔ اللہ بادشاہ ہے، بے شک۔ ادا ووٹ بنت گڑا مردم کایاں۔ شما ووٹاں سپورٹ کنے کسی ءَ، کسی پارٹی ءَ؟ ما اوتر کشتہ پہ سپورٹ، بلے ہچ نہ بی۔ گڑا اے مسئلہ شما مردمان کرا نہ ایر نہ کنے کہ بھئی مارا روڈ نہیں، وانگ نہیں، تعلیم نہیں، مسئلہ ہیں اس کے۔ مردمان کرا ما مسئلہ چو ایر نہ کنے، مردم چہ آسمان ءَ نیا، مردم ہمے تیگا۔ آ وت گندگا یا۔ ما ہوں گوشنے، ما ظاہر ہے، ما ہستیں، تو من چکے من گوں تو گپ جناں، آ ہوں درآمدے نہیں کہتے نا۔ آ ہوں منی ملکی مردمے، علاقائی مردمے، آ کہتے آئی ہوں من گپ جت کناں نا۔ بلے مسئلہ اش انت کہ ادا مسئلہ حل نہ بی قربانا۔ حل کنگ ءِ کوشش کس نہ کن۔ ما وزیر نام اگریں بلکہ میں جندا جانا۔ اے صاحب سے رندنے منسٹر جوڑ ہے۔ ایشی مشان ستکگیں نانے باہنے۔ ما ہمشی مردم بوتگانو۔ بلے مردم ایشی ہے نا۔ بلے اے وڑیں نابودیں مردم، ما ایشی ءَ رندے گپے گوش داریں، انٹوش منی وہ کمالیں بلیدہ من بنائینتا، مگو ترا نالت، اے تو بلیدہ کجا بنائینتا؟ بنگ انچے؟ اے رندا چہ لہتیں چک ہستیں کہ آ پاد کے مات پتا آرام داں، پریشانی نہ کن۔ لہتیں چک با ہنو انچیں وقتے اتکہ کہ وہ چک با پریشانی جوڑ کناں وا۔ چک وہ پریشانیاں۔ دگرا نزانے مارا لہتے اشا مارا کشت۔ چونیا مطلب؟ مطلب اش کہ انچیں بیکاریں ماحولے نا کہ ادا ہر چیز انچو آسانی ءَ گوں دست کپی نا، ہچ چیز ءَ پابندی نہیں نا۔ منی گپ ءِ مراد ہمش انت۔ ہر چیز انچو آسانی ءَ، اگاں گونڈکیں چکے مطلب بلوٹی ءَ ہرابیں کارے بکن کت کن۔ سگریٹ ءَ مطلب دگہ نشہ آور چیزاں، انچیں بیکاریں چیزاں، ادا انچو مچ میگا کہ ترا ڈال انچو نہ رسی دکان ءَ، بلے نشہ ترا رسی۔ واللہ عالم ما نزاناں، بلے مچ ہے۔ ہما آروکش بزاناں نا۔ اے آروکاں گڑا انچو گم نے کہ میں جند چکاں۔ واجہ اے آروکاں انچو گم نے، اے آروکانی پر پچیں، بلے آروک تنیگا سرپد نہ آں۔ ہمے آروکانی یک یک مردمے سرا، ماتے سرا، پتے سرا، براتے سرا، گوارے سرا، 20 20، 30 30 لکھ کلدار ہرچ کناں۔ بلے ما منشیات بہا کنیں، ما زر کمائینتا۔ تو بابا کمائینتا، تو بچار گوں تو تباہ بوگا ئے۔ اے گپ گوں ما اے داد محمد ءَ جتا چونایا۔ اے زندہ وکائی والا۔ اے سکیں شریں مردمے ءَ رندا کہ منشیاتی بہا کو بگڑے۔ ایشی ءَ گوں ما دو سانگ کتا۔ ہشت مردیں چکوں ہا، بلے یکے سلامت نہ ایں۔ درو نشہ کناں۔ من وت نشہ بہا کتا۔ زروں مچیں۔ جندوں پیریں۔ نوں چی کناں؟ چک وشاں۔ ہمودا نشتگاں۔ دیما چکانی ءَ گوشگا ایں۔ حالانکہ سکیں شریں مردمے بوتا، وقتا مردم ءَ نام گپتا، گوشے دادا محمد بوکائی شرتریں مردم بوتا۔ بلے اے انچیں چیزے مردم ءَ سک بیکار کناں۔ اے زر انچیں زرے ہوں مردم ءَ آپ ءَ کشی۔ حقیقت گوشاں، شما گونڈین ئے نا، اے زر نہ منشیات ءَ، اے مردم ءِ غیرت ءَ کشی۔ بیتی زر بی، بلے فائدہ نہ بی۔ درد نہ وا۔ درد نہ وا، تسلی نہ ایں۔ ہر وہد ءَ پریشان ایں۔ ادا میگا سے چار مردم ہا، ہر وہد ءَ تو جستے بکن، پریشان ہاں۔ ما شپ ءَ ہشکیں نانے وراں وپساں، بلے ما آرام سر ءَ وپساں۔ بلے اے زر والا نہ۔ منشیات ءِ زر ہاس کر۔ بیکار۔ چی نشہ بہا کناں؟ تو کرشیں، شیشہ ایں گوشی۔ من وہ ہمے نہ دیتگاں، تنیگہ من نامانش زاناں، جند نہ دیتگاں۔ شیشہ، کرش، دے، اے چرس مرس، تریاک مریا، آ وہ مرچا نشہ نہ، مرچا ہمے گولی۔ گولی ءَ لہتیں در اتکا چہ ایران ءَ کاراں، لہتیں چہ پاکستان ءَ کجا۔ ادا گولی ءَ 300 کلدار ءَ بہا بو یک گولی۔ گولی میتادون گولی ءِ وجہ 300 کلدار ءَ۔ یک دانگے یکیں ٹیم بے وارتو۔ بلے میری ہم 300 ءَ درگیجی۔ اللہ رحم۔ سک خراب ہے، سک ملک برباد ہے۔ دگہ فکر رچیں گپے سوجے مئے واسطہ۔ اللہ شمارا سلامت کناں۔ منی سوج ہمش انت کہ کوشش بکنے کہ مردم چہ وتا ناراض مکنے۔ منی سوج ہمش انت۔ شما وہ ماشاءاللہ سمجھدار ہے۔ بلے ہر وہدا کوشش بکن، اگاں انسانے یکے چلو گوشی من ترم خانی ہم بوت، تو ترم خانی پرواہ نہیں 5 منٹ واسطہ۔ پچ اب اگر ترم خانی بلو منی برات ہے نا۔ اگر من درگزر بکناں، پدا وت پشومان بی، منی اندازہ ہمش انت۔ پچ ما اے وڑیں چیز وت کتا، وتی سوسائٹی توکا من کتا اے وڑیں چیز۔ مئے سے دگہ بازیں سنگتاں کتا۔ درگزر کتا، گڑا پدا ہما مردم وت پدا اتکگ و۔ یعنی بلے نوں آ شریں مردم بوتگ، مئے وڑیں نہ بوتگ نا۔ ما گوشیں نا، ما وت تو دامن ما صد من نا، اے وڑا نبی۔ تو اے گوما ہچبر چو مردمے ناراض بوتا تو؟ بوتا۔ ما کتا مردم ناراض، بلے ما ہما ٹائم ءَ مردم ناراض کتا کہ ما نہ سمجھتا، بلے چاکہ من توکا وت عقل و شعور و زانت کوشش کتا کہ من بہ بی، گڑا من کوشش کتا مردم ناراض مکناں۔ اگہ یکے دل رنجے، من وتی نماز توکا، وتی عبادت توکا گوشاں کہ آئی اللہ سلامت بکن، منی فائدے، من پائل بکن۔ نوں دگہ وڑیں مئے وخت ءَ دگہ وڑ، دگہ ماحولے ءَ، نوں دگہ ماحولے۔ نوں ادا ما پشکے ءَ برے برے لاٹوے چنگ ءَ شو کدھر جاتا ہے؟ ما ادا رواں لاٹوے چنگ کجا رواں؟ یار چیزا منا رپتگے۔ ما ترا ہچ بہ نہ دیتہ، من گو ضروری نہ، ما ہم شمارا نہ دیتہ گو۔ ادا اے روڈ سرا ہو جا، پشک چنگا آیاں ما۔ انچو لاٹو چتا ایر سائیکل ما روڈ سرا ایر کتہ کرا کہ یکے گوزی بگندیتے۔ لاٹو ایراں، پشک ایراں، دارو ایراں، بزاں اے اتکگاں مردم گارے، ما کورایاں۔ پشک چنو گزارے کورا رو نا۔ اے بزاں ایشا کیمپ والا دیتا، گوشتی اے سائیکلی حالا درگیجے ایشیا۔ اے رواں کائیں ایشانی گشتے پیدا بارے چیے؟ ما وہ صحیح نہ۔ دیرا ما پشک گون پیداگاں تاکہ سے سپاہی ہم درنگے ءَ کور بی کشا درنگ سر۔ او حاجی مکرم، شما چونیں نے؟ تو کجا بوتگے؟ ما کورا آیاں ہمشیں۔ اے سائیکل کئی ایں؟ من گو منی ایں۔ تو ادا چی کنے؟ من گو اے چی منی بڈا آیاں؟ شی دار کو، من گو گڑا من دار چناں۔ ما اتکیں ہمدا تا یکے ءَ دستی دات لاٹوئیں توکا، یکے دار کو پٹگا ایں۔ من گو ہاں تو چیزے ملے۔ یا برے چو بیچ کنتے پدا گوشی نہیں۔ او زار مگے، من گو تو جست کو، تو پٹتا، من گو تو چیزے ملے وہ بزورش، نہ ملے وہ بندانش۔ نوں ہما پٹانی گون پٹان سے شریں مردم مزہ۔ چریشی داشتا۔ ہمیں پیتی دا سیڑا لگتا، حوالدار شوشان کنا۔ شما حاجی مارا معاف کن، من گو ترا معاف ہے، من ترا چون کناں؟ نہ تو منی پت ءِ ہمسر ہوئے، باید ما بزانتے توئے ما شتگ اتیں، بلے ما مجبور ایں، مارا آودا گوشگا ایں، درگیج ما گھنٹے، 3 گھنٹہ، 2 گھنٹہ بھی ما تئی شوہاز آتکیں۔ ما ہمیشہ بریں، گوشی نہ ترا نہ بریں۔ منا پدا اے وڑیں گپ وش بی نہ، باز مردم آ گوشی بلکہ مارا کنت کن نہ۔ گوشی نہ حاجی صاحب بالکل من زاناں، من زانے وڑا شر۔ نوں اے ہمے وڑیں اے ملک نوں ہمیشہ نوں۔ دگہ ہوں آرمی چکر رگائیں بلوچانی آہاں شمار تنگ نہ کناں؟ آئی ءَ یک رندے گوں من ڈیکتا گوں، بلے ما ناراض کتاں۔ ما گوشاں نہ، ما دگہ وڑیں مردمے آں نہ، ما شری اوں کناں گوں، بلے ہرابی ما گوشاں وسرا مردم مکن نہ۔ ما پادانی آ ٹائم ءَ نہ ہشترے ہستا، ابوذر۔ منا شوانگا گوشتی ہشتر ما اے چینا دیتا۔ بیا شے۔ تی ہشتر ما دیتا شوانگا گو، نوں ما تی اسپیتی موداں ظاہر کناں۔ منا اے من اے لٹ و گٹے من دستا ایں، چونا من جاگے رواں، بازار رواں، اے چکانی ہم لٹ کے من گوں۔ من چو روگا ایں، اے چادر منی سرا ایں، گرماگ ایں۔ نوں اے روڈ چدا گوزی، ما کشکوکیاں مردم کشکے۔ دیما گونڈکے چڑھائیوکے، من شیپ توکا آں، روڈ سیڑا ایں نا۔ گاڑی والے ہمدا داشت، واجہ کائے گوں؟ من نیایاں گوں، ما ادا نزدیک ءَ رواں۔ اے شو۔ ما دیمترا شتاں تو سائیکلے توار ایں۔ ما وت چون پشتا بیر کناں، من زیادہ آواز ہوں نہ اشکناں، من گوش کمو گران آں نا۔ من ہم سائیکل ءَ کار نہیں کہ ما وہ گاڑی والا گو ترا براں گو، من گو نیایاں گو۔ ہمے برزگا کہ سر کپ، بریک کو دو مردماں۔ 30 تیری، 30 تیری ہم، 20 تیری ہم سلاہ اش گوں دوئیناں۔ تپنکاں مہراں۔ اچو بریک کنگا گوں، من چو چک جا، من چو انسانیاں نا۔ من چک جا، گوشی تو ادا یلہ ئے کجا روگا ئے؟ ہمے لہجہ، نہ سلام ئے، نہ علیکے۔ تو یلہ ئے کجا روگا ئے؟ من گوں من یلہ آں۔ شما کجا روگا ئے؟ من گوں منی مرضی۔ ما یلہ نہ آں۔ یلہ ما دلوتا دے، مردم یلہ نہ بی۔ آ منی لوگ ایں ظاہر ایں۔ ما یلہ نہ آں۔ آ پشت ءَ واجہ اے بلے ہرابیں گپے نہ، من گوں اے شریں گپے۔ شما یلہ ئے کجا رے؟ شر وش بی گپ۔ نوں ظاہر ایں گپ کہ بی مردم پہ دیما رو ما پدا بیماری ہم مارا گوں۔ من گو کہ منی گپا گوں آ دیم ءَ شی چشیں ہرابیں گپے نہ، تو بد بو۔ من گو ما ہرابیں گپے پہ ما۔ منی لوگ ظاہر ایں، تو منا جست کنے، تو منا اے جست ءَ ہپسی نہ کن دا۔ لوگ ظاہر ایں منی، کجا روگا ئے؟ یلہ ئے؟ ما یلہ نام دلوتے نام مردمیاں۔ بدار سلامے بدے، جست کن کجا روئے؟ دیما روئے ترا برنگو، ادا گاڑی ءَ انوں داشتہ، من گوشتہ برے شمارا اجازت ایں۔ تو منا بچا، من یلہ ای وڑا آیاں۔ نوں ما باز گپ جت چونا۔ نوں ما چر پر دیمے نوں زہرے من سرا ہو۔ پشتے گا کو کہ برے نوں۔ جتی زہرا زہر ککی و رپتے گہری مان کو جیجگا باندش کو شتاں۔ بلے ما مردم چو زانت، ما آواز مردم پجا کاراں، چون اے سائیڈ مردم تاں۔ کو بلوچان تاں نا، ما مردم زاناں۔ اے نوک تاں نا، آ ٹیم بز کشاں نہ زاناں، اے چم، اے اللہ رحم بکن، بلے مردمے سلاہ چست کن، آئی توکا یک گرزے و کمالے و بہ بی نا۔ ہچ نہ بی، انچو سلاہ و استیں و بس کرے ملا گوہرام ٹوٹوے گوں تو شکاری کتہ، مر سید جتگ داتا۔ بلے گپ اش انت کہ سلاہ مردم چو بدتمیز مہ بی، چو تو انچیں گپے جنگا ئے، تو شما شمارا بورا سوار کناں، تو پدا اے وڑیں گپ جنے۔